السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. اهلا بكم في قناتي هيا نتعلم الأردية. اليوم سنتعلم اسماء الحيوانات. بسم الله الرحمن الرحیم. اونٹ، اونٹ. جمل، گائے، گائے. بقرۃ، بھینس، بھینس. جاموس، بکری، بکری. ماعز، بھیڑ، بھیڑ. خروف، دمبا، دمبا. کبش، گھوڑا، گھوڑا. حصان، گدھا، گدھا. حمار، خچر، خچر. بغل، شیر، شیر. اسد، چیتا، چیتا. نمر، ہاتھی، ہاتھی. فیل، زرافہ، زرافہ. زرافۃ، لومڑی، لومڑی. ثعلب، ریچھ، ریچھ. دب، بھیڑیا، بھیڑیا. ذئب، ہرن، ہرن. غزال، بندر، بندر. قرد، مگرمچھ، مگرمچھ. تمساح، کتا، کتا. کلب، بلی، بلی. قطۃ، چوہا، چوہا. فأر. شكرا لكم على مشاهدة المقطع، والرجاء منكم دعم القناة بالاشتراك والإعجاب والتعليق والنشر. جزاكم الله خيرا. السلام عليكم ورحمة الله وبركاته.